كنت من المتابعين الجدد اشترك الآن في القناة ليصلك الجديد بالضغط على الزر الأحمر أسفل القناة مع تفعيل الجرس، ولا تنسوا دعم المقطع بلايك. شكرا لكم جزيل الشكر. عند طبيب هنا؟ ان شاء الله. يا اخي ça va؟ والله الحمد لله. قايمين بك هنا bien؟ Très très bien. عيادة مليحه، كون يزيدونا وقت اخرى. الله يبارك، هايل surtout عند سليم. ولا يزيدوا يجوا طبه هنايا خير. سليم هايل. يعطيك الصحة. ما très très bien. يعطيك الصحة. عايش. بسم الله الرحمن الرحيم. نحن متواجدون في هذه العيادة الجديدة، عيادة منعم. هذه العيادة أنشئت حديثا، تقدم خدمات جليلة للمواطنين، بها عمال مهرة يستقبلون الناس بأحسن استقبال. نتمنى المزيد من هذه العيادات على مستوى بلدية رأس الواد حتى تعم الفائدة، وأقدم شكري لإدارة هذه المؤسسة على الخدمات الجليلة التي يقدمونها للمرضى وللمواطنين ولسكان بلدية رأس الواد، وشكرا. لاباس؟ راه تخدم فما الحاج؟ نعم. ايه. والله يا سيدي راك كبرت، لازم تخدم فما. ايه والله. يا اخي لاباس هنا، ça va؟ قايمين بيك؟ لاباس الحمد لله. ها؟ الحمد لله. الحمد لله.